سڀاڻي نائين وڳي صبح جو عرضي ڀٽو رتودڙو خضدار موٽر وي بلاڪ ڪيو ويندو. سڀاڻي شهر عرضي ڀٽو ۾ رتودڙو خضدار موٽر وي بلاڪ ڪيو ويندو جيڪي سنڌو درياء مان ڇهه ڪينال ڪڍيا وڃن ٿا انهي جي خلاف تمام ڳوٺ بخشو ساري جي دوستن کي گذارش ٿا ڪيون ته جنهن وٽ جيڪا به سواري آهي سو ان سواريء تي عرضي ڀٽو پهچي. باقي ڳوٺ مان به هڪ، چنتي، پنج موٽرسائيڪليون نڪرنديون جيڪي قافلي ۾ پهچنديون عرضي ڀٽو. سنڌو درياء مان جيڪي ڪينال ڪڍيا وڃن ٿا انهيء جي خلاف سڀاڻي عرضي ڀٽو ۾ ڌرڻو آهي تمام دوست پهچي ڪري سنڌ امڙ سان محبت جو ثبوت ڏيندا هي سنڌو درياء جو مسئلو سنڌي قوم جي جياپي جو مسئلو آهي الله.